سلام كمي توعلو كبرات تقاتلتي ازر تي في نلوم سنبت حموش شلكاتي تقدماي تحستو زينا نمكتالكم بخبري اندعدمكو نبرست زينا بعتقات حوحات بحيل استوزدو 10,000 منسيات اب كتما شاشمن ببوليس قتلت كم استفصمه بريزيدنت باكستان نبر بريس كم زموته سدتنيا تግራይ حجز يصبيو كتكاتلو صنعكم ارست زينا ينيرو سعيبو دما زرزراتو بعتقات حوحات بحيلي كاب علامات استوزدو 10,000 منسيات حالاتهم كم زي فلت تغليصو بزي فرديس تأسرو 295 مرحتن منسياتن ممحدار كتما علامات اب سبيل إثيوبيا اب اوان كينات بعتقات بحيلي استوزدو 10,000 منسيات حالاتهم كم زي فلت غليصو حلفي كفلي بوليتيكا محدارتا كتما اتو موغوس كم زبلو ممحدارتا كتما سدرا اسراتن بوصوص كفتحو حتى قريبهم كبل غليصو توم اسرات بيت ماسرتي مايماو تأسيرهم كم زلو املكتو عزز حالتات مكلخال بقلطف كفتحو بدبدابي كم زحبروهم غليصو توما بيت ماسرتي مايماو الله استبهلو اسرات كابالاماتا بالا داصو كرومن افلان كم استوزدون حبيرو توم مرحتي حويسو 295 سبات بعتقات حوحات كم استأسرو توم بعد سلطان حبيروم اتو موغوس بتوسخاب اوان كينات بعتقات حوحات كاب استمارو منسيات مرحتن اتوم 15 مرحت منغست كتما علامات امخانن ون غليصو استفتحو اسراتن ناي عين مسخر صدرا اسراتن غازطنيا ابزحبو مغلصي اتوم اسرات اب كلل امحران تግራይን دوباو مسحاب زلو كابتات كم زركبو ون غليصوم زوطو كلتني عين مسخر توم مرحتي دغفتي بلصغنا سلازخونو كم استاسرو ون غليصوم بحمشت حمله 2013 اب تحت قيداتيم كاب شعو جميروم اب علامات ناب كروم كاب كروم ناب بيت ماسرتي مايچن اديشهون يسغاغرو كم زلوون وسيخوم غليصوم تتحيزون بعتقات حالتات استوزدو منسيات كناتهم كم زشقلهم زغلطو طرعان زقربو وغنات كاب زملكتهم اكال مفتح خرخبو حاتيتهم ኦርቶዶክስ ተዋሕዶ ቤተክርስቲያን ኢትዮጵያ አብ ከተማ ሻሸመኔ በፖሊስ ቅትለት ከም ዝተፈጸመ አፍሊጣ መንግስት ብዛዕባ ቤተክርስቲያን ዘቀረበሉ ክሲ አብ ሻሸመኔ ዘጋጠመ ፍጻሜን ክሳብ ሕጂ ወግዓው መልስ ከም ዘይሃበን ሕቶ ቤተክርስቲያን መልስ እንተዘይረኺቡ ሲኖዶስ በ5 ለካቲት 2015 ኣብ ውሽጢ ሃገርን ወፃን ዝርከቡ ካህንን ምእመናን ሰላማዊ ሰልፊ ከካይዱ አውጁ በዕለት 27 ጥሪ 2015 ምሸት በሲኖዶስ ኣብ ዝተዋህበ መግለጺ اب ከተማ ሻሸመኔ ምዕራብ አርሲ ሃገረ ስብከት ፖሊስ ኣብ ልዕሊቶም ንቤተክርስቲያን ንምሕላው ዝወፀ ምእመናን ኣብ ልዕሊ ደብረ ቅዱስ ሚካኤል ከበብያው ቤተክርስቲያን ዘይሕጋው ወራር ኣብ ዝገበረሉ እዋን ገበን ህዝባው ቅትለት ፈጺሞም ክብል ገሊጾም እቲ ሲኖዶስ ክንደይ ሰባት ከም ዝተቀትሉ እኳ እንተዘይገለጸ ካልኦት ዘይፍለጡ ሰባት በከቢድን ቀሊልን መጉዳእቲ ከም ዝበጽሖም አፍሊጡ ንድምፂ አሜሪካ ሪቶም ዝሃቡ ስሞም ክግለጽ ዘይደልዩ ነበርቲ ከተማ ሻሸመኔ ኣብ ቤተክርስቲያን ዝርከቡ ከባቢ ብዙሓት ፍሉያት ሓይልታት ክልል ኦሮሚያን ፖሊስን እታ ከተማ ከም ዘለው ጠቂሶም ፕሬዝዳንት ፓኪስታን ነበር ፐርቬዝ መሽረፍ ኣብ መበል 79 ዓመቱ ከም ዝዓረፈ ፕሬዝዳንት ፓኪስታን ነበር ፐርቬዝ መሽረፍ ድሕሪ ነዊሕ ሕማም ኣብ ዱባይ ኣብ ዝርከብ ሆስፒታል ከም ዝዓረፈን ወተሃደራዊ ሙጫት ማል ሰበትና አልጀዚራ አረጋግጾም መሽረፍ ዝተባሃለ 4 ኮኸብ ጀነራል ኣብ 1999 ብደም ዘይብሉ ዕልዋ መንግስት ስልጣን ድሕሪ መሓዙ ንኣስታት 10 ዓመታት ኣመሓዲሩ ቲ ጀነራል ነበር ብሕማም ክሳቀ ድሕሪ ምጽንሑ ንኣካላት ጉዳት ዘስዕብ ሕማም ይሳቀ ከም ዝነበረን ካብ ነዊሕ ዋናት ሒዙ ኣብ ዓራት ተደፊኡ بعربية سنكلان انقصاص كم تصنحن حبيروم علوت أبلا سراويت بكم في ميديا وتهدراو حيلي أبزوت وحتير مقلتي بموت وتهدراو غزاي نبر كاب لباو حازن قليتهم قدما منستر باكستان جيش شهباز شريف أب محبراو مرغبتات نسدرا بيت مشرف صنعاتي هابكم إلو اتزموت نفسي بسلام عرف قبل أب تويتر وتصيفو دي أنتي هتوز أواج أب كالو زبا أسفحاتو مدفأة حوي كبرسون سبرا معبل مقاد أب زقات ملوان بوحدو 23 سبا ستقتلا عسرتات برتوع بارجا كان مقصر يقالسو خمزلون الجزيرة حبيرا استيبار حوي بستأسر بوحدو 23 سبات كموتون كلو كالو 979 سبات دما بتي برتوع بارع حوي كمزو قصلون كابزياتهم توم 10 شاب كبيت كلاسات كمزلون منستر وشتاو قدات كارلون توها حبيرو توها بوحر 10 سبات دهايم كم زطفو زي ترغاغص صبصبات كم زلو بمغلاص
ቁጥሪ ዝሞቱ ክውስኹ ተኽእሎም ዘለዎም ገሊጹ ዝሓለፈ ሰውን ባራሓዊ ቤት መብዛሕትኡ ግዜ ኣብ ዓመት ሙሉእ ዝቃጸል ከባቢ ዝመጣጠን ከም ዝተቓጸለን ተዋሃብ ዝሃቦ ጋዜጣዊ መግለጺ ሓቢሩ ክሳብ ሰንበት ንግሆ መላእ ቺለ 251 ባርዕ በረኻ ከም ዝተላዕለን ካብዚኣቶም 151 ኣብ ትሕቲ ቁጥጥር ከም ዝነበሩን ትካል ሓደጋ ሴና ፕሬት ቺለ ሓቢሩ ስደተኛታት ትግራይ ሓገዝ ከም ዝፀውዑ ምምሕዳር ክልል ዝተፈላለዩ ሰብኣዊ ማሕበራት ከም ዝሕብርዎ ካብ ዝሓለፈ ወርሒ ነሓሰ ጀሚሩ ኣብ ትግራይ ልዕሊ 1.3 ሚልዮን ህዝቢ ተመዛቢሉ እዚ ድማ ምስቶም ድሮ ተመዛቢሎም ዘለዉ ህዝቢ ካልኦት ማሕበራዊ ፀገማትን ተደሚሩ ነዚ ሰብኣዊ ቅልውሎ ኣጋዲድዎ ከም ዘለዉ ገሊፆም ኣብ ትግራይ ተመዛበልትን ካልእ ደለይቲ ረድኤትን ብሰንኪ ስእነት ሰብኣዊ ድጋፍ ንከቢድ ፀገማት ይቃልዑ ምህላዎም ገሊፆም በካልእ ገጽ ሰራሕተኛታት ኣዋሃድ ረድኤት ኣብ ትግራይ ዝኣቱ መጠን ሰብኣዊ ሓገዝ በብእዋኑ ንዓበየ ይኸይድ ከም ዘሎ እኳ እንተገለጹ ምስቲ ጠለብ ክነፃፀር ግን ሕጂ እውን ትሑት ምዃኑ ገሊፆም ኣቶ ነጋሲ ማርካን 8 ኣባላት ስድርኡ ናብ ወርሒ ሕዳር 2013 ኣብ ከባቢ ምጅማር ኩናት ካብ ወረዳ ፀገዳ ምዕራብ ትግራይ ተመዛቢሎም ኣቶ ነጋሲ ብሰንኪ እቲ ንዝሓለፈ 2 ዓመታት ዘሕለፎ ዝነበሩ ኩናት ካብ ቦታ ናብ ቦታ ብተደጋጋሚ ከም ዝተመዛበሉን ኣብ ዝሓለፈ ወርሒ ነሓሰ እቲ ኩናት እናገለለ ምስ ቀጸለ ድማ ፍርቂ ስድሮኦም ከም ዝዓነወን ይዛረቡ ኣብዚ ሕጂ እዋን ምስ ገለ ኣባላት ስድሮኦም ኣብ ከተማ ዓብዪ ዓዲ ተዓቂቦም ከም ዘለዉ ዝገለጹልና ወገናት እቲ ኩናት ካብ ዞባ ምዕራብ ሰሜናዊ ምዕራብን ማእከላይ ትግራይን ዝተመዛበሉ ልዕሊ 50,000 ሰባት ይሳቀዩ ከም ዘለውን ገሊፆም ካብ ጥሜት ካልእ ብዙሕ ሽግራትን ብመሰረቶም ኣብቲ ቦታ ዝወፁ ሰባት ንመወዳእታ ግዜ ሓገዝ መግቢ ዝረኸበሉ ቅድሚ 3 ወርሒ ኣብ መፋረቕ ወርሒ ጥቅምቲ ምዃኑ ገሊፆም